السلام عليكم ورحمة الله، مرحبا بكم في الدرس الجديد للسنة الثانية إعدادي سيكونت أ دو دواج باراليل إي لي زونغ. ناخذ واحد بتي رابيل على لي زونغ. أولا أونجل كومبليمونتير، أونجل كومبليمونتير، لاحظوا هنا أن الجمع أونجل كومبليمونتير، الكلمة ديال كومبليمونتير ما كتقالش على زاوية وحدة، كتقال على جوج ديال الزوايا، نقولوا زاويتان متتامتان بالعربية، زاويتان متتامتان بحال مثلا A أو B مع B أو C، زاويتان متتامتان. لماذا؟ لأن مجموع قياسيهما يساوي 90 درجة. لاحظ أن هذه 27 درجة وهذه 63، جمعتيهم كيعطيك 90 درجة. إذا A أو B A B أو C زاويتان متتامتان. ناخذ مثال آخر على زاويتان متتامتان. ناخذ زاوية تساوي القياس ديالها 90 درجة 45 درجة، القياس ديال هاد الزاوية هادي هو 45 درجة، سميها درنا دي او اف كتساوي 45 درجة. زاوية وحدة أخرى حتى هي كيساوي القياس ديالها 45 درجة، دونك هنا 40 ألو 45 هي هنا، هنا M هنا N هنا G حتى هي كتساوي 45 درجة. ألوغ E D E F A M G N deux angles complémentaires car la somme de leurs mesures est égale 90. إلا كان كيساوي المجموع ديال القياسات ديالهم 90 درجة فهاد الزاوية بجوج كنسميوهم زاويتان متتامتان français deux angles complémentaires. Nardo Hachari. On dit que deux angles sont complémentaires. Lorsque la somme de leurs mesures est égale à 90 degrés. Nous avons un exemple. Exemple 1, exemple 2. Exemple 1, à Chamboulou. Les deux angles A au B, A au B, et B au C. Sont complémentaires car la somme de leurs mesures est égale دبنيت بهذا ليكزومبل الاول حتى ليكزومبل الثاني لي دو زونغل، حيت علاش عطيتكم ليكزومبل الثاني؟ ماشي بالضروري يكونوا بجوج بيهم كيكملوا 90 درجة في شكل واحد، تقدر تكون هذا في واحد المثلث وهذاك مثلث آخر نقولوا عليهم بجوج زاويتان متتامتان، لأن المجموع ديالهم ما كيهمني غير أن المجموع ديالهم كيساوي 90 درجة، إذا فهما زاويتان متتامتان. كذلك لي دو زونغل
Puis devant lui. DEF. MGN. Sont complémentaires. Tac. La somme de leur mesure. Est égal 90 degrés. Tiens, je vais vous dire, on a les angles supplémentaires. On dit que deux angles sont supplémentaires. Point. Supplémentaires. Lorsque la somme de leur mesure est égale 180. Et nous avons dit que A ou B, qu'est-ce qu'il y a la même chose dans la jambe? B ou C, قياس ديال 50 درجة لاش ماشي 50 مع 130 غتعطيك 180 درجة 180 دوغري ألوغ A ou B لي دو زونغل A ou B et B ou C sont supplémentaires car la somme de leur mesure est égale à 180 دوغري إلا خدينا هاد المستطيل فهادنا المستطيل عندو 4 ديال الزوايا قائمة un angle droit E, un angle droit F, un angle droit G, un angle droit phi H. Alors, à deux juges, les je mets 5 darages, 25 darages, et il y a des 5 ou des 5, à deux juges qui, le jumeau à guérin, qui sont 8000 darages. Donc, je vais dire qu'on a E et H, deux angles supplémentaires. Il y a le jumeau à guérin qui sont 8000 darages. Il a dit un F, mais un E, qu'est-ce qu'il y a un angle supplémentaire? E et F sont deux angles supplémentaire car la somme de leur mesure est égale 180. Que d'ailleurs F ma G, F ma H, E ma G, tout le monde, il y en a tout le monde qui est là. Maintenant, on va faire des, qui sont 5 dérages, il va faire juste des zéros maintenant, qui sont maintenant, ou je vais faire 180 dérages. Alors, E ma F supplémentaire, F ma G supplémentaire, F ma H supplémentaire, qui est là, les deux angles H, E, F, H, E, F et H, G, F H, G, F هذه مع هذه هذه كتسوى 90 درجة وهذه 90 درجة المجموع ديالهم كيساوي 180 درجة alors sont supplémentaires car la somme de leur mesure est égale 180 degrés. La troisième, c'est les angles adjacents. Comme je vois, on a un angle pluriel. Mais je vais dire qu'un angle est adjacent. Je vais dire que les deux angles sont adjacents. Les deux angles BOA et COB sont adjacents car elles ont le même sommet. Elles ont un côté commun. Le BOA عندها الضلع OB وكذلك COB هي عندها الضلع OB. La troisième point, elles sont situées de part et d'autre de ce côté commun. وحده كتكون الفوق وحده كتكون لتحت يعني في الجهه اللي كاين وحده كتكون من جهه الفوقانيه ديال الضلع المشترك OB والثانيه كتكون من الجهه الاخرى ديال الضلع OB يعني وحده كتكون الفوق وحده كتكون لتحت ما يمكنش يكونوا بجوج فيهم بجهه وحده من هاد الضلع هذا او بي الا كانوا بجوج فيهم بجهه وحده ما كنسميوهمش زاويتان متحاديتان بالعربيه زاويتان متحاديتان بحال مثلا هنا لي دو زونغل هاد اللي قلتلكم هنايا عندنا هاد الزاويه عندنا هاد الزاويه لي دو زونغل او اف اش اي جي اف اش نو سون با ادجاسونس كار هما ديجا عندهم لو ميم سومي On a un côté commun, mais ils ne sont pas situés de part et d'autre de ce côté commun. Là, le côté commun où est-ce GA, juste bien qu'il soit juste fait GA qui est là, mais le fort. Mais qu'il n'est pas juste là, mais là, c'est GA. Alors, juste bien, mais qu'il se mange, c'est juste là, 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 c'est juste B ou A ou C ou B. زاويتان متحاديتان متحاديتين وحده وحده الاخرى ما بيناتهم والو
الزاوية الأولى المورمة مباشرة للزاوية الثانية. المجموع ديالهم هنايا، المجموع ديالهم هنا بي بي او ا بليس بي او ا بليس سي او بي كتساوي الزاوية اللي كاينة الكبيرة هي سي سي او ا. فهاد الحالة ما غاديش يكون المجموع هو هو او اف اش، حيت الا قلنا الا قلنا او اف اش بليس اف جي اش راه ما تساويش ليا او اف اش الزاوية اللي هي كبيرة، حيت هنا هاد الزاوية بجوج اللي خدينا خدينا هادي من هنا حتى لهنا عندهم نفس الراس، وهادي حتى هي عندهم نفس الراس، إذا الراس ديالهم هو اف وكيشاركوا في هاد الدائرة، ولكن بجوج بهم كاينين من جهة من جهة من جهة وحدة ديال هاد الدائرة المشترك، ما كاينينش من وحدة من جهة وحدة من جهة، إذا بجوج بهم كاينين من جهة أخرى، داكشي علاش ما كتسميوهمش هادو ما كيتسموش زاويتان متحاديتان، هادو زاويتان متحاديتان دو زونجل ادجاسونج. ناخذ التالي، اون دي كو دو زونجل سون ادجاسونج لورسكو يا 3 بوان كاينين بوان لولا elles ont le même sommet. La deuxième point, elles ont un côté commun. La troisième point, ils sont situés de part et d'autre part de ce côté commun. Bon, yani que tu vois, je dois te dire que tu vois, je dois te dire الدال المشترك، يعني الدال المشترك كيفرقهم، وحده كتكون تحت وحده كتكون الفوق، هنا لا ما كيفرقهمش، جوج بهم كاينين فوق منه، دونك ما كيتسموش دو زونغ ادجاسونج، إذا هنا لي دو زونغ، لي دو زونغ سي او بي، اي بي او ا sont adjacentes. Mais les deux angles E, F, H EFH et FGH ne sont pas adjacents car elles ne sont pas de part et l'autre part de ce côté commun, bien de leur côté commun, de leur côté commun. Point. Hado adjacents, hado ne sont pas adjacents, qui fait ma les mêmes qui touchent douche. في جهه او في جهه مخالفه للدال المشترك، هنا الدال المشترك يقسمهم يعني كيتواجدوا وسط منهم كيفرقهم زاويه فوق وزاويه تحت. لي زونغل اوبوزي بار لو سومي سي لي دو دوات دي اي دي بريم
soucoupes ont un point, alors elles forment deux paires d'angles opposés par le sommet. L'ordinateur est D, on dit D prix. فهذا كيكونوا لي جوج ديال الازواج ديال الزوايا اللي متقابله بالراس. اذا كان عندنا هذا هو الراس هو او، فعندنا هذه الزاويه هذه مع هذه، دو زونغل اوبوزي بار لو سومي. وكذلك هنايا لي دو زونغل الاخرين حتى هما زاويتان متقابلتان بالراس. اذا كان عندنا جوج ديال المستقيمات متقاطعين، فهذه متقابله مع هذه بالراس، وهذه متقابله مع هذه بالراس، كيكونوا متساويين. الغيبل الثانيه كيكونوا متساويين، يعني هذه الزاويه كتكون متساويه مع هذه لانهم زاويتان متقابلتان بالراس، وهذه كتكون متساويه مع هذه لانهم زاويتان متقابلتان بالراس. دو دروات، دو دروات 50 ont un point forme deux paires d'angles opposés par le sommet. جوج مستقيم متقاطعين كيكون لنا جوج ديال الازواج من الزوايا اللي كيكونوا متقابلين بالراس. الزوج الاول زاويتان متقابلتان بالراس، والزوج الثاني زاويتان متقابلتان بالراس. القاعده الثانيه دو زونغ اوبوزي par le sommet elles ont la même mesure. عند المستقيم هذه كتساوي هذه، وهذه كتساوي الزاوية الأخرى. ألوغ دابا غندخلو في الفقرات ديال الطرف. كاينة لي زونغل ألتيرن أنتيرن، وكاينة لي زونغل كوريسبوندون. ناخدو هاد المصطلحات هادو. إذا هنا فوكابيلير، سؤال لي إل بخيم دو دروات du plan coupé par une troisième droite similaire. إذا خدينا لي جوج ديال المستقيمات، وقاطع ومستقيم قاطع لهما، نسميو هذا هو دي. نسمي هذا L وهذا L prime. alors elles forment deux angles correspondants. بحال مثلا هادو درنا الأرقام، خدينا هذا مع هذا، نسميو هذا واحد وهذا جوج، هذه ثلاثة وهذا أربعة، نسميو هذا هو هذا خمسة، وهذه ستة، هذه لونجل ستة، وهذه لونجل سبعة،
عندنا هنا 8 نسميو هذه 8 وهذه 7 كيف ما هنا هذه 3 هذه 2 وهذه 4 les deux angles 1 et 5 sont correspondants les deux angles 2 et 6 sont correspondants l'arbitre est زوايا متناظره كتشوف نفس الجهه لاحظ جوج مع 6 جوج بهم دايرين بحال هكا باش ديناها جوج بهم دايرين بحال هكا هذه زاويه مع هذه الزاويه كنسميهم زاويتان متناظرتان كذلك الواحد مع 5 الواحد مع 5 اخذنا هذه الزاويه هذه مع هذه الزاويه نقدر نلونهم هكا هذو بجوج هذه الزاويه هذه مع هذه سون كوريسبوندون ناخذين هادو اللي بالكحل ناخذهم بالكحل ناخذ هاد الجوج يعني هاد ثلاثه هادي مع دونك هاد ثلاثه مع سبعه دو زونغل كوريسبوندون ناخذينا اربعه الا خدينا اربعه مع 6 دو زونغل التيرن انتر كنقولوا متبادلتان داخليا لاحظ الا خدينا هاد البارتي هادي سميناها ديكستيريور هادي هادي تاهي ديكستيريور وهنا لانتيريور يعني هنا ما بين ال و ال بريم الداخل هنا عندنا 3 مع 5 زاويتان متبادلتان داخليا وحده كتشوف هذه الجهه وحده كتشوف هذه الجهه وبجوج بهم على الانتيريور دو دو ال ال بري كذلك هنا 3 قلنا 3 مع 5 و 4 مع 6 زاويتان متبادلتان داخليا كنقولوا عليهم دو زونغ التيرن انتر 3 مع 5 دو زونغ التيرن انتر دو اي سيرت سون دو زونغ كوريسبوندون 1 مع 8 sont deux angles correspondants. Note de définition. Deux angles alternes, internes, par rapport à deux droites coupées par la droite coupée par la droite D sont deux angles de part et d'autre de la droite D et entre L et L' et entre L et L' là la tournée هذا هو التعريف ديال دو زونغل التيرن انترن دو زونغل التيرن انترن يعني كيكونوا اونتر ال ال بري بحال دابا 4 مع 6 اونتر ال ال بري و 3 مع 5 حتى هما كذلك اونتر ال ال بري اي وحده كتواجد في جهه من المستقيم دي المستقيم دي هو هذا وحده كتواجد من الجهه بحال دابا 4 كتواجد من الجهه اليمنى ديال دي و 6 كتواجد من الجهه الاخرى ديال المستقيم دي داكشي هنا دو بار اي دوتر دو لا دروات دي وحده كتواجد في جهه والاخرى كتواجد في جهه اخرى من المستقيم دي هادو هما هذا هو التعريف ديال دو زونغ التيرن انتر ناخذ دابا التعريف ديال دو زونغ كوريسبوندون دو زونغ كوريسبوندون
sont par rapport à, par rapport à deux droites. L et L prime coupé par une seconde D sont deux angles. Du même côté de la droite D, puisque je joue le GA, mais nous sommes D. Et l'un entre L et L prime, et l'autre à l'extérieur. إذا ناخذ المثال اللي كنا عطيناه قبيله الان ماسين دو زون لي كوريسبوندون علاش لانه كيتواجدوا في نفس الجهه من المستقيم دي في شيء دو ميم كوتي دو لا دواج دي لان كيتواجدوا في نفس الجهه لاحظ المستقيم دي هو هذا المستقيم دي هو هذا كيعطيني جوج ديال الجهات الجهه الاولى والجهه الثانيه الجهه اليمنى والجهه اليسرى لاحظ ان ماسين كيتواجدوا في الجهه اليمنى يعني نفس الجهه من المستقيم دي الى entre L et L' وحده فيهم وحده في هذه الزاويه بجوج entre L et L' هاد السين جات ما بين L و L' هنا جات ما بين L و L' et l'autre يعني الان جات à l'extérieur et l'autre à l'extérieur يعني وحده كتواجد ما بين L و L' وحده كتواجد الفوق وبجوج بهم في نفس الجهه من المستقيم D كنسميهم deux angles correspondants يعني زاويتين متناظرتين دابا نحطو طابو نحطو فيه جميع الزوايا المتناظرة وجميع الزوايا المتبادلة داخليا Donc on a un petit bout correspondant. On a alterne interne. On chauffe votre chapelet. Dernièrement, on fait. J'ai mis les zawiyah de kini dernièrement. Mouchanader. Bdou mouchanader il est là. Non, le 1 moins 5. Le 1, le 5, zip, le 9, le 4, 4 et 8, zip, 2 et 6, 3, 3 et 7. Zawaya, le mot de la dernière, le 9, le 8, le 2, entre. Qui touche donc entre et entre de l'autre et entre un type qui cherche un an, entre L et L' avec ça on cherche donc entre L et L' qui touche de moi bien L ou L' il y a une qui n'est rien rien au dahl et une fois que tu touches le géa de l'mustaqim D ou l'autre que tu touches le géa de l'autre de l'mustaqim D par exemple là المستقيم D هو هذا 4 كاين الداخل ما بين L و L' 4 كاينه في هذه الجهه اليمنى من المستقيم D و 6 كاينه في الجهه اليسرى من المستقيم D كنسميهم زاويتان متبادلتان داخليا اذا 4 L 6 ناخذ وحدين اخرين 4 et 6 et 3 et 5 هادو هما الزوايا اللي كنقول عليهم زوايا متبادله داخليا دو زونغ التان
4 et 6, deux angles alternes à interne. Et 1 et 5 sont deux angles correspondants. Quand on a les angles formés par deux droites et une séquence, les angles alternes internes, les angles correspondants. D'abord, on va les angles formés par deux droites parallèles. Dans le parallèle, on va voir que nous avons un angle parallèle. On a une propriété. Propriété. Si deux droites parallèles sont coupées par une séquence, alors elle forme deux angles alternes interne de même mesure, de même mesure, deux angles correspondants de même مشنا فوق اللي كانت قبل غير تعرفنا على لي زونغل التيرن انترن و لي زونغل كوريسپوندون من هنا الى كان دو دروات باراليل فهذوك لي زونغل كوريسپوندون ولا لي زونغل التيرن انترن كيكونوا متقايسين عندهم نفس القياس ناخذ غير سيبروك بروبريتي réciproque si deux droites forment avec une séquence deux angles بالعكس ديالها الى واحد جوج مستقيمان مع قاطع كونوا لينا جوج ديال الزوايا يا اما متناظره متقايسين يا اما متبادله داخليه وعندهم نفس القياس فهذا يعني ان المستقيمان متوازيين العكس ديال هذه دو زونغ كوريسپوندون او بيان دو زونغ alternes internes de même mesure alors ces deux droites sont parallèles et choisis direct dira sont parallèles notre exemple de laquelle non je me suis pas image ma affiche mais je suis choisi là جوج مستقيمات وعندنا قاطع دي سميوها دي ال
هذا ال بريم وهذا دي. وعندنا القياس ديال هنا هو 30 درجة والقياس ديال هنا 30 درجة. إذن السؤال هو واش ال متوازي مع ال بريم؟ هذا هو السؤال. هذا هو السؤال. إذن السؤال واش ال متوازي مع ال بريم؟ غادي نقولو les deux droites, les deux droites, L et L prime, L et L prime forment avec la séquence D deux angles correspondants de même mesure. Alors les deux droites sont parallèles. Les deux droites sont parallèles. ناخذ بحالة خاصة من مستقيمان وقاطع. ناخذ ريغل 1 و ريغل 2. ريغل 1 si deux droites sont parallèles. Alors, toutes perpendiculaires à l'une est perpendiculaire à l'autre. Et perpendiculaire à l'autre. يعني إذا كان عندنا جوج مستقيمات متوازيين فأي مستقيم عمودي على الأول غادي يكون عمودي على الثاني. هذه قاعدة. القاعدة الثانية تقريبا بحالها غايغل دو سي دو دروات perpendiculaire à la même droite. يعني إذا كان واحد جوج مستقيمات متعامدين مع نفس المستقيم فهذا يعني أن هذوك المستقيمات متوازيين. alors elles sont parallèles. Alors les deux droites sont parallèles. Nardo, ils vont. Donc on a maintenant deux droites parallèles. Si deux droites sont parallèles, nous donnons un exemple. Et nous savons L et L' sont parallèles. Et nous savons un modèle de la voiture. C'est un modèle. Il faut qu'on ait un modèle de la voiture.
تشوف بيربونديكولار ارين بيربونديكولار الوتر، يعني اذا كانت اي مستقيم عمود على الاول غادي يكون عمود على الثاني. ديكزومبل بالنسبه للغايب 2، سي دو دروات بيربونديكولار على ميم دروات، لاحظ معايا ال بريم بيربونديكولار ا دي على دروات دي، اي ال بريم بيربونديكولار على ميم دروات دي، alors L et L prime sont parallèles. N'importe quoi, la somme L et L des mesures des angles d'un triangle. Un triangle. Alors, je vais vous dire que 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 je vais l'ensemble des mesures des angles dans un triangle est égal